السلام عليكم ورحمة الله وبركاته، مساكم الله بالخير إخواني. درسنا اليوم طريقة تحميل مقاطع الفيديو من موقع يوتيوب. في البداية لازم يكون عندنا برنامج فايرفوكس، متصفح فايرفوكس، ويكون عندنا برنامج Download Manager. الآن ندخل على اليوتيوب. بعدين ندخل الآن على برنامج Download Manager، نضيف علامة صح على موزيل فايرفوكس، إعدادات، ندخل على إعدادات فايرفوكس، نحط علامة صح وعلامة صح، بعدين موافق موافق، نسكر البرنامج. مثلا ندخل على أي مقطع. الآن دخلنا ملف ثاني. أول ما يشتغل معك المقطع راح تطلع لك اليقونة هذه، نضغط على اليقونة بعدين تحميل، راح يبدأ تحميل مقطع الفيديو. وبكذا انتهى شرحنا اخواني. وراح ارفق لكم برنامج Download Manager، وراح ارفق لكم برنامج فايرفوكس باخر اصداراته. وفي امان الله.